أرسط زينام مزازمي مرها قبري مبل حمشة عمت بعل مسرتها بارتي بالسجننا قدما من سرابي أحمد عبد ترقبلو تساليتو عمتاو كبر بعل حدار صيون أب كتما خصوم بيت كريستيان تابوت صيون بزل على دمكات يخبر الله بيرو تعنا غزاو محدار كلل تግራይ ابتي كلل وفري غزان غزا عدلا مدحانيت صره تراكوما كم زكايد افليتو طعنا باللي نسعت تدلو زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات جيتاچو علو مساكم كصنحين سلامكتالكم نمسجن بحصرتي زيناتاتنا كنجمرنا مسانا صنحو قدما منستر ابي احمد مس بريزيدنت بانك مسرته المعات انفستمنت جين لينكون تزاتيوم قدما منستر ابي احمد محبراو متسار قصوم ابز محلالف وملختيم لو من غو مس بريزيدنت بانك مسرته المعات انفستمنت جين لينكون مونغو إثيوبيا أنتي بانكين كله بزعباز قبوا حملوا إنرجي أفيشن متحبار مسألة المعتن زتينا نايلام منستر مسنون قلما كبابتات دكتور أبراهام بلاي أب غوندرن بروجكت من قصاص مسألة المعسرة تعذبهم تقدامي مكتل كنتيبا محدارتا كتما يتشالاچو دانياچون كالوت ابالات من محدارتا كتمان ام معرفو نفرتي اصي تيودروس ترخيبهم اقبابلا غيروم لوم منستر مسنون قلاما كبابتاتن كالوت لعلوت امرارحان بدغف بجت منغس فيدرال بغلطوف ام مسلاط نزركب صراح قدم مسنون ز 6 ماين زبصحلو بركي تعذبهم نسراحتي لمعات كوريدور تا كتمان اب حدثاتن صغنان ابيات منغس اصي فاسيلن عودت كم زغبرون تصبيت يغبر ابتي عودت لعلوت حلف صراح كلل امحران من محدار كتما غوندرن تساتيفام اب اديس هاباناي زكايدو سراحتي صتان دحلنتن بزملكت حريات تمكروتات اب بيجين قريبو تي تمكرو كوميشنرات بوليس من محدار كتما اديس هابان كتما دريدوان اب تشاينا بيجين غاب زكايد زلو غباي دحنت حزبي وانا كتماتات تفلاليا هاغرات 2024 يوم اقريبوم ابتي غباي كاب افريكان كالوت هاغرات عالمن توصاصو ناي 18 هاغرات اكالات صتا ز تساتفون تخونو كوميشنر بوليس اديس ابا گيتو ارغاون كوميشنر بوليس دريداوا علمو مغران تساتيفوم كوميشنر گيتو ارغاو بوليس اديس ابام صتان دحننتن تا كتمان مرغاص بفلاي زوور معوني عصات زوور زي حغا صوارن كالوت گبناتنا مقصصار ز تسرحو صيتاو سرحتين اتقاقما تكنولوجين اقريبوم بوليس بسرحتي ريفورم زكايدوم لو تكنولوجي زي حغاو زوور گنزب گبن مكل خرص تسرحو قدمه مكل خالات محبرسب زحقفا اغلغلوت بوليس بفلاي گبن گبر رعدي نمكل خال زكايد زلو صيتاو تغبارات ام مبرهيኦም اكاتيتام منستر قدات وصاي اوروبان فرنساين جانو نويل باروت بهراو موزيم عدت ساليتام منستر قدات وصاي اوروبان فرنساين جانو نويل باروت بهراو موزيمن بيت تمهرتي ليسي قبر مريمن عدت ساليتام ابوانه عدت منستر توريزم سلاماويت كاسان كالوت لعلوت حلف صراح منغستين ترخيبهم اتن منستر توريزم ابوانه عدت اثيوبيا ورنانيت بعلوانا سلطانن ناي نوح ادمه تاريخن مخانام ازخاخيرن منغستي فرنساي ابسفلالي واناتنا بهاغرو نزاتو حدغتات نخملس مغبارو ركب كلتين هاغرات بزبلص انخطناخر سريحو يلن منستر قدات وصاي اوروبان فرنساين جانو نويل باروت بوغنوم فرنساي مس اثيوبيا زلوا كل مداوي ركبات نمغلبات دليت كم زلوام غليصام
عمتاوي كبر بعل حدار صيون بزلا على دمقت تخبيرو علوم عمتاوي كبر بعل حدار صيون اب كتما اقسم بيت كريستيان تابوت صيون بزلا على دمقت تخبيرو كمزو على تغليصو هايمانوتاو بعل حدار صيون نمخبارنا اب كتما اقسم زخدوا غايش كابتمال جميرو اقباب لا يغبرلهم منبارو زذكريو ابتي بزلا على دمقت لهم معلتي زخبر زلهم هايمانوتاو بعل حدار صيون نمستاف نابتا كتما زاتو قطروم بركت زبلوا غايش سنه سرعات محصاب اغري تخايدلوم تي سنه سرعات كاب قدم صنح انتخون كندي مخناتي حصبت دما نابزي تقدس سفرا زمصوا غايش بخبري تقبل كخبير كامسناي كم زخنم يغلص توما غايش دحري اغروم حصاب نخعرفلوم تباهيلو نابستسرحو داسات امريحهم لو معلتي دما لعلو تحلف تسرح غزياو محدار كلل تግራይ حوسو بركس بلو صعبتي امنت اورثودوكس توحدو بيتكريستيان اثيوبيا ابوታት ሃይማኖት አበይት ዓዳብ ዝተረኸብሉ በድምቀት ተኸቢሩ ብተወሳኺ ካብ ዝተፈላለዩ ከባብታት ኢትዮጵያን ወፃኢ ዓድን ዝመጹ አጋይሽን ኣብቲ በዓል ከም ዝተረኸቡውን ተሓቢሩላ ኣብ ክልል ትግራይ ቢሮ ጥዕና ጊዜያዊ ምምሕዳር ወፍሪ ንገዛ ዕደላ መድሓኒት ፀረ ትራኮማ ከም ዝካየድ ኣፍሊጡ ቢሮ ጥዕና ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ካብ 23 ክሳብ 30 ሕዳር 2017 ዓ.ም ወፍሪ ገዛን ገዛ ዕደላ መድሓኒት ፀረ ትራኮማ ከም ዝካየድ ኣፍሊጡ ተወፍሪ ዝካየደለን ወረዳታት ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ወረዳ ደጉዓ ተንቤን ሃገረ ሰላም ሕንጣሎ ዓዲ ጉደም ወጅራት ዕስራ ዓዲ እንደርታም ተሓርትን ሳምረን ከም ዝኾና ተገሊጹ ኣብ ዞባ ደቡብ ድማ ወረዳታት መኾኒ ራያ ዓዘቦ ራያ ጨርጨር እንዳመኾኒ ነቐስገ ዛታ ኦፍላ ራያ አላማጣ እምባላጄ ቦራን ስለዋኔን بحفشاب 19 ወረዳታት ዕደላ መድሓኒት ፀረ ትራኮማ ገዛን ገዛ ከም ዝካየድ ዝገለጸት ቢሮ ሕብረተሰብ ነዚ ፈሊጡ ተረባሒን ክኸውን ጻውዒት ኣቕሪቡ ብመሰረት እዚ ዝምልከቶም ኣካላት ሓበሬታን ከባጽሑን ኣተሓሳሲቡ ትራኮማ ንዓይነ ስውርነት ዘቃልዕ ሕማም ስለዝኾነ ከባቢያውን ውልቀን ፅሬትና ብምሕላው ንከላኸለውን ኢሉ ሕብረተሰብ ንሓፈሻዊ ሓበሬታ ግልጋሎት ቢሮ ጥዕና ንምርካብ ብ6244 ነፃ መስመር ስልኪ ንኽድውልውን ጻውዒት ኣቕሪቡላ ውድድር ፍጻመ ኮኸብ እዚ ዓመት አይዶል ኢትዮጵያ ሰንበት 22 ሕዳር ኣብ ቴሌቪዥን ኢትዮጵያ ጉድ ቅር ዘንድሮና ፍቅር 1 ሚሊዮን ብር ንሽልማት ተዳልዮም ኣርባዕተዮም ብሉጻት አይዶል ንተዓዋትነት 1 ሚሊዮን ብር ክወዳደሩ እዮም ሀሳቤ ተከፈለ أبزوي فلي بروغرام هبوبات نبر تودادر تايدول إثيوبيان دانون داغماي أبتي مدرخ كركب ويوم وددر فصامه كوخب زي عامت ايدول إثيوبيا إسران كلتن حدار بقطتا فنو أب تلفزيون إثيوبيا أما كتل ما دزينايت بتقنياكم تركبوا كورات تغتاتلتنا ساعات تدلو زيناتات نغص اليوم حز دما بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرنا مسانا صنحوم مزازمي مرها قبري مبل حمشة عمت بعال مسرتا بارتي بالتقنا قدما منستر فيدرين بريزيدنت بارتي أبي أحمد أب زرخبلو أب زخري عوت عدوات خبيرو دهب ياسين توسخ حزالا حمشاي عامت مسرتا بارتي بلصقنا مزازمي مرها قبري بريزيدنت بارتي مكتل بريزيدنت أفصاص مسرحن أكلات بارتي أبسترخبلو أب موزيوم عدوات خبيرو بلصقنا مباصحة المنامبر سيامنا طرح يكونن زبلو بريزيدنت بارتي دكتور أبي أحمد بلصقنا نعاوت إثيوبيا زتاغيو خبلو تزاريبهم 6 ዓመት ኢትዮጵያ ተፈርሳለች የኢትዮጵያ قدمي حمشت 6 ዓመት ኢትዮጵያ ክትፈርስያ ቀንዲ ትካላት ድሕንነት ብምኽንያት ዓሌት ስለዝተዳኸሙ ኢትዮጵያ ከም ሃገር ምቕጻል ዘስግዩ ዝብል ብዙሓት ስጋኣታት ነይሮም ብሪፎርም ስለናኣምን ኢትዮጵያ ኣይትፈርስን ኢልና ንዛረብ ነርና ሎሚ ግና ኢትዮጵያ ኣይትፈርስን ኣይብለኩምን ንኢትዮጵያ ከፍርስ ዝኽእል ሓይሊ أبز مدري يلن إثيوبيا كمتي زنبرتو كتقصليا إثيوبيا كتفرسيا زبل دحور حسابيو نحنا إثيوبيا خمي بقلطوف تمعبل زبليو زاد حساس بنا إثيوبيا تفرسيا زبل فرحات بالصقنا كساغر كيلو يزبلو بريزيدنت تبارتن يبقى سندي بكرمت بوغو سندي أرسا يماتاك أغر
ኣብ ክረምቲ ስርናይ ብግቡእ ዘሪኣ ዘይትፈልጥ ሃገር ኣብ ሓጋይ እውን ንሕረስ ዝብል ሓሳብ ኢትዮጵያ ድሕሪ ለውጢ ጀሚራቶ እያ ትሩፋት ማኣዲ ሌማት ብደርሆ እንቋቑሖ ጸባ ክነብቃዕቅዕ ንኽእል ኢና ሓምለዋይ ኣሰር ፅሪቲ ኢትዮጵያ ኮሪደር ልምዓት ከተማን ገጠርን ስቶክ ማርኬት ዝበሉ ቁጠባ ኢትዮጵያ መጻኢ ኢትዮጵያ ዝውስኑ ጅማሮታት ኣብ ብልጽግና ተጀሚሮም ሩኡይ ለውጢ ምምጻእ ጀሚሮም እዮም ምድማር መንገድና ብልጽግና መባጽሒና እዩ ቀዳማይ ሚኒስተር ፌደራል ዶክተር አብይ አሕመድ ሓሳብና ዕቤት ኢትዮጵያ ምስላጥ እዩ ክብሉ ተዛሪቦም ኣብዚ ሓለፈ 5 ዓመታት ዝነበሩ ዓወታት ጭቡጥ ለውጢ መጽኡ እዩ ክብሉ እውን ተዛሪቦም በዚህ ታላቅ መድረክ ላይ ዛሬም ኣብዚ መድረክ ደጋጊመ ከም ዝበልኽዎ ኣብ ክልል ኣምሓራ ኦሮሚያ ዘለዉ ኣሕዋትና 1000 ዓመት ተቓሊሶም ከም ዘይስዕሩ ለውጢ ስለ ዘየምጽኡ ናብ ሰላም ንኽመጹ ጻውዒት የቕርብ ሓሳብና ብምትሕብባር ኢትዮጵያ ከነሳግራ ኢና ዝበሉ بحبور حسابنا بمتحبارنا إثيوبيا كنساغرا إنا زبلو دكتور أبي أحمد مباصح بلصقنا كابزي زتقدح إيلهم ውድድር ፍጻመ ኮኸብ እዚ ዓመት አይዶል ኢትዮጵያ ሰንበት 22 ሕዳር ኣብ ቴሌቪዥን ኢትዮጵያ ጉድ ቅርዛንድሮና ፍቅር 1 ሚሊዮን ብር ንሽልማት ተዳልዮም 4 ብሉጻት አይዶል ንተዓዋትነት 1 ሚሊዮን ብር ክወዳደሩ እዮም أبزوي فلي بروغرام هبوبات نبر تودادرتي ايدول إثيوبيان دانون داغماي أبتي مدرخ كركب ويوم ውድድር ፍጻመ ኮኸብ እዚ ዓመት አይዶል ኢትዮጵያ 22 ሕዳር ብቐጥታ ፈነወ ኣብ ቴሌቪዥን ኢትዮጵያ ንምንقቃሕ ቱሪዝም ክልል ትግራይ ዝረብሑ ስራሕቲ ብቅደም ሰዓብ ይሰርሕ ምህላው ቢሮ ባህልን ቱሪዝምን ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ገሊጹ ተዳሃሰስቲ ሓድግታት ዝጽገኑሉ ስራሕቲ እንዳተሳለጠ እዩ ምዕበይ ዓቕሚ ስልጠናታት ንመሐመድ ድልዋት ከም ዝተገብረ ዝገለጸ በዓል መዚ ሓለዋ ሓድጊ ኢትዮጵያዊ መርሃ ሰላም ረሳ ተወሳኺ ዘሎ ፖለቲካው ዘይምቅደዋት ኩናት ተስዒቡ ሃገርና ካብ ቱሪዝም እትረኽባታው እንዳረኸበት ዘይምጽናሕ ይፍለጥ ኮቪድን ኩናትን ተንተሪሱ ሓሰያ ዓሊብዎ ዝጸንሐ ቱሪዝም ሰሜናዊ ክፋል ሃገርና ንምንቅስቓስ ቱሪዝም ረብሓ ዘለዎም ባይታታት ኣብ ምትዕርራይ ዕማማት እንዳሳለጠ ጸኒሑ እዩ ሕዚ እውን እንዳሳለጠ ይርከብ ወይዘሮ ዝነቡ ሓለፎም ምክትል ሓላፊት ቢሮ ባህልን ቱሪዝምን ክልል ትግራይ እየን ምንቅስቓስ ቱሪዝም ካብ ዝረበቦ ጸገም ንምንጋፍ ንጥፈታት እንዳሳለጠ ምዃኑ ይገልጻ አንጸራው ሰላም ምስተገነየ ግን ከም ቢሮ ታይና ንገብርለና ልብል ንርኢ ተለና مستغني أنصاراو سلام ያው ጊዜያዊ መንግስት ተጣይሹ ናብ ኑር ስራሕ አንጻራዊ ምታው መስጀመርና ተነመጀመሪያ ለሰራሕና የስራሕ አንጻራው ሰላም مستغني ተናይ ዳሜጅ አሰስመንት ነው ወይም ተጉዳአትና ሁሉ ሙሉ እዩ አላ ተለይ ተባለ ተለበጽሕና ጉዳአት በመድህሳሰብ ቢልና ኢና ጀሚርና ጉዳአትና ብልደህሰስና ካኡ ናይ ሓጺር ናይ ማእኸላይ ናይ ነዊሕ ና مفتحي ويم ريكفري بلانينا المحاسبتنا موزيك حجزو مثل خلو كلهم مدارك تأكلات منقستاوي لي منقستاوي هيمانوت تكالات نايدق بروجكت تات ويم إيه نجوتات يونيفرسيتات كنتاس ناوشتنا محاورون بيلنا تنبقى ليلو تسأجينهم ناو قلقالوت كأطول خلو نمجمرات كويك فيكس لبحال قلت إفخا قلل بلد صدنا غير كان أو قلقالوت كأتلخل ناو قلقالوت متهاوي أب تدهسستن زي تدهسستن صقاتات توريزم زنصرالو صقامات نمقلا سرحت معمامو زبرها ويزرو زنو حلفهم زي تدهسست صقاتات توريزم بأكباب استفلالي ربح كهب سرحتات كم زتسرحو يبرها لي دهسس بهلا وحفت بعلو تبعل كحوي بو منصر كعا نحويت محبرسب هيلينج نتقامر ليلنا انصراون ያው ጽቡቅ ልበሃል ተርእዮ ለመጸሉ ሁነታትዩ ከመና በላ ሁለን ክብረ በዓላት ናፍት ኑር መጀመሪያ ተበዓል በዓሉ ሪቫይቭ ይገብርሞ መሊሱ እንደገና እንት ማህበረሰብ ናይ ፈውሲ ወይ ናይ መተንፈስ ናይ መረጋጋዕ ንሽተን ሞራል
ሞራልና ንሽተይ ነበረታት ዕሉ ገይርና ኢና ተጠቂምናሉ ቶም ልደሰሱ ቅርስታት እውን ተመሳሳሊ ምክትል ዋና ዳይሬክተር በዓል መዛሓለዋ ቅርጽ ኢትዮጵያ ወይዘሮ ህይወት ኃይሉ ንምንቅቃሕ ቱሪዝም ሃገር ብፍላይ ኩናት አጋጢምዎ ንዝጸንሐ ክልል ትግራይ ጠመተ ዝገበሩ ዕማማት በመንግስቲ ፌደራል ይስርሑ ከም ዘለውን ከም ዝተሰርሑን ናይ እቶም ስራሕቲ ቀጻልነት የረጋግጻ ባለፈው ዓመትም በመቀሌ ከተማ ከተለያዩ አካባቢዎች እንዲገኙ አድርገን ስልጠናም ጭምር የመስጠት ስራዎችን ሰርተናል ዝሓለፈ ዓመት ኣብ ከተማ መቐለ ካብ ዝተፈላለዩ ከባብታት ሰባት ዓዲምና ስልጠና ናይ ምሃብ ዕማማት ፈጺምና ኢና ከምኡውን ስሉጥ ጽገና ዝጠልቡ ተባሂሎም ብመጽናዕቲ ዝቐረቡ ጽገና ዝተገበረሎምን ኣለዉ ኣብዚ ዓመት ጽገኑ ከም ቤተ ክርስቲያን አቡነ ሃፍጼ ቅዱስ ጊዮርጊስ ቀበጽያ ሓወልቲ ኣኽሱምን እንትኾኑ ኣብ 2017 ድማ መጽናዕቲ ኣብ ልዕሊኦም ዝተገበረሎም ማርያም ቅሮትን አብርሃዋ ጽባህን ተጸራሕቲ እዮም ኣብ ዝሓዝናዮ ዓመት ካብ ወርሒ ሕዳር ጀሚርና ኣብ ከተማ ኣኽሱም ዝተፈላለዩ ስልጠናታት ህንጸት ዓቕሚ ዘደላድሉ ምስ ምምዝጋብ ቅርጽን ክንክንን ዝተተሓሓዙ ከምኡውን ቅርሲ ብኸመይ ከም ዝምሕደር ግንዛቤ ንምትሓዝ ዝረብሑ ትልምታት ሒዝና ከም ትካል ንንቀሳቐስ ኢና ዘለና ግንዛቤ ለመስጠት የስልጠና ዕቅዶች ሚዘን እንደ ተቋም እየተንቀሳቀስን ነው ንምጅማር ጽገና ሓወልቲ አክሱም በዓል መዛሓለዋ ቅርሲ ኢትዮጵያ ውዕል ዝተፈራረመ ሎሚ ቅነ ምንባሩ ይዝከር ዜና ዳጋ መገዲ አየር ኢትዮጵያ ናብ ሞኖሮቢያ ዝገብሮ በረራ ዳግማ ጀሚሩ መገዲ አየር ኢትዮጵያ ቋርጾ ወጸንሐ በረራ ናብ ላይቤሪያ ሞኖሮቢያ ዳግማ ጀሚሩ አምራ ግብረቲ ምጅማር ዋና ፈጻሚ ስራሕ ግሩፕ መገዲ አየር ኢትዮጵያ መስፍን ጣሰው አምባሳደር ላይቤሪያ በኢትዮጵያን ካልኦት አጋይሽን ሰራሕተኛታት መገዲ አየርን ተረኺቦም ቲ መገዲ አየር ኣብ 2020 አቆጻጽራ አውሮፓ ቋርጾ ወጸንሐ በረራ እዩ ዳግማይ አጀሚሩ ዘሎ كبرت تختلت زينا ومسندوتاتنا قدمي مززامنا قندقنت بتاتنا كنزخاخركم مزازمي مرها قبري مبل حمشي عامت بعل مسرتها بارتي بلصقنا قدما منستر ابي احمد ابو استرخبلو تساليتو عمتاوي كبر بعل حدار صيون اب كتما اخسوم بيت كريستيان تابوت صيون بزلا على دمقت تخبيرو بيرو طعنا غزياو محدار كلل تግራይ ابتي كلل وفري غزان غزا عدلا مدحانيت صر تراكوما كم زكايد افليتو كبرت تختلتينا ساعات زيتدالو زيناتات ازوم كتكتاتلوم صنحكم مسل نيرم سلام كتالكم نمسجن جيتاچو على مسملا سوما استوديو حبيركم نيرا ببزلخمو سلام كتكونو تمنيتنايو زينا سبورت كقصلي تبوغني ابسك فليكم سلام